واهه بانو واهه، واهه جي اداڪاري ڪئي اٿي. اصلي ميروء کي ته ساڙي لاٿو اٿئي. هاڻي گهٽ ۾ گهٽ مون کي ته برداشت ڪرڻو پوندس هن گهر ۾. سائڻ بانو، خير ته آهي، اڪيلائي ۾ ڀتين سان پئي ڳالهائين ڇا؟ ڪاٿي هئينء تون ايترن ڏينهن کان؟ ايڏن ڏينهن کان پوء آئي آهين؟ وڏيرياڻي، آئون ڇا ڪيان؟ اوهان جو گهر ته جنگ ميدان لڳو پيو آهي. ڪو به لفظن جو تير هيڏانهن هوڏانهن ٿي وڃي نه ته ڪوهستان لڳو پيو آهي. ماسي مرادي، في الحال ته مهروء کي ٿڌو ڪري ڇڏيم. ٿوري پاڻ کي تڪليف ڏنم پر ڪم ٿي ويو. هاڻي خبر پوندي مهروء کي. اهڙو ڪاپاري ڌڪ ڪڍنديمانس نه، ڪيپراٽيء مان دونهان نه نڪرنس نه ته منهنجو نالو به بانو ناهي. وڏي راڻي بانو، راهه به تنهنجي آهي، جيت به تنهنجي ٿيندي. هي ڏس، مان سلطان جا ڪپڙا کڻي آئي آهيان. هي وٺ. هن ۾ وڳو به آهي ۽ اجرڪ به آهي. کي لڪائي ڇڏ. بس مرادي بس ته ڪٿي ڪوئي ڏسي نه وٺي. وڏيري هاڻي جلدي ڊرامو رڪارڊ ڪرائي وٺ. اجي سلطان کي ڪپڙن جي خبر نه پوي. آئون ته چوان ٿي دير نه ڪيو بس صبح جو ئي ڊرامو ٿيڻ کپي. آهي ته اسان جي گهر ۾ به باهه ٻريل پر پوء به مان رات ڪوشش ڪيان ٿي ته جيئن ويڊيو رڪارڊ ٿي وڃي. پوء مهروء کي ڪوئي به نٿو بچائي سگهي. وڙهڻ ڪم آهي ڪتن، انسان ته اشرف المخلوقات آهي، جهيڙي ۾ اسان جو ڇا وڃي؟ تون پروء کي سمجهاء، مان سلطان کي سمجهايان. ڳالهه اسان جي ڇوڪرن جي ناهي ادا، جهيڙي ۾ اسان به خوش ناهيون، پر ڇا ڪيون، وڏيرا اسان جي ڳالهه ئي ڪونه ٿا ٻڌن. مان ته چوين ٿو ته پاڻ ٻئي هلون ٿا لٺ سردار، ان کي هلي ٿا چئون ته اهو جهيڙو ٽاري. جيڪڏهن ڀائرن جو پاڻ ۾ ٺاهه نه ٿيو نه، پوء ته وڏيري لائق جو نسل ئي تباهه ٿي ويندو. ٻيلي اسان ڇا ٿا ڪري سگهون؟ سردار وري اسان جي ٻڌندا ڇا؟ بس الله سائين اسان جي ڳوٺ جو خير ڪري. ڳوٺ جا حالات ڏاڍا خراب ٿي ويا آهن بابا. ادا صاحب ڪجهه نه ڪجهه ته ڪرڻو پوندو نه. بابا اسان کان ڳالهه ڳري آهي. اسان ته ڪجهه ڪري به ڪونه ٿا سگهون. مان ته سوچان ٿو ته ڪجهه ڏينهن جي لاء سدوري کي پنهنجي گهر وٺي اچان. صالح، تون رڳو پنهنجي ڌيء جي لاء نه سوچ. محروب ته اسان جي ڌيء آهي. اسان جي نياڻي آهي. ٺيڪ آهي ملوڪ، تون ڀلي سردارن جي ڪن ۾ ڳالهه وجهي ڇڏ. ڏسون ته سردار ڇا ٿا ڪن. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.